اي منهنجي ميگها! هڪ ڏينهن تون خواب ۾ گفتگو ڪندي چيو هو ته محبت ڪنهن تي مائل ٿيڻ جو خيال آ. شايد اهو ڪو حسين اتفاق هوندو جو ان خواب ۾ مون کي اوچتي ننڊ اچي وئي. ان ڪري به توکي ان رات ڪو به پختو جواب نه ڏئي سگهيس. پر اڄ مون کي هي هوا جي چنچلائي ٻڌائي وئي آ ته محبت ماٺ جهڙي مٺي. ۽ تانگهه جهڙي تکي هوندي به تمام نرمل ۽. محبت حسن ۽ سيرت کان هٽي ڪري به پنهنجو هڪ الڳ حسين وجود رکي ٿي، جنهن کي عام سنڌي ۾ نڀاء ڪوٺيو ويندو آهي، نه ڪي حاصلات. پاڻ ڇا پاتو؟ انهيء خيال کان باغي ٿي ڏس، هن پرٿوئي تي ڦولاجي ويل فصل ۾ پنهنجا ئي ترنم پساهه کڻي رهيا آهن. ها مٺي، اهو ئي محبت جو قومي ترانو آهي. محبت انتها کان به انتها جو اهو ويد آهي، جنهن ۾ ڪائناتون پل پل خود ملهائڻ لاء پڄرن ٿيون. يا ائين کڻي تسليم ڪجي ته محبت اکين جو آجپو آهي. محبت انتها جو سڏ آهي، جنهن ۾ سڪونيت سمايل آهي. ان سڪونيت کي بي قرارين جا ڀاڪر موثر آهن. ڇولين کي ڪنارا، مڌ کي مدارا ۽ موسمن کي جواڻيون موثر آهن. من و من يقين ڪر، محبت خود هڪ علحده مذهب آهي. محبت خود هڪ علحده مذهب آهي جنهن ۾ هر نسل جا آدمي فطرت کي پرميشور ليکي ويٺا آهن. منهنجي لاء ته اهو ئي حيرانگين جو حسن آ. ها اها ئي محبت آ. ها اها ئي.